ايوه شباك بيتنا الاوضه اللي انا بطل منها زي ما انتو شايفين بطل على ساحة ومن هون بطل على دار عموميتي كل عموميتي وهاي هي ستي صباح الخير ستي شباكنا بطل على دار سيدي وانا بطقش كتير بحب يتطلع على طبيعة على يعني يكون هاي الأشجار والساحة بسيدر بس بدون ناس هيك أحسن ومريح حتى بنام في أوضة أهلي مع أهلي هون هون أهلي بناموا هون أنا بنام هاي مكتبتي هون أنا كنت نام زمان على هاي الكنبين بس بعدين تركت الأوضة وقت الصالون هاي لأختي آية هاي أختي أحلامي كتير يعني في عندي كتير أحلام منها نبلش من القريب للي بعيد أقرب حلم هو إني أضل بالمدرسة فوق لأنه تنقيم فوق يعني بتشرط عليك شغلات اللي هي أنا عندي منها بس خايفة يعني من شغلة هيك ولا هيك الأحلام اللي بعيد شوي هي اني كمل طريقي بالعلم واخذ شهادة جامعية واحقق حلم اهلي وارفع راسهم اكيد الحلم اللي ابعد شوي هو اني ابلش اشتغل شغلة محترمة اكيد واني ضل مع النوعر لانه كتير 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 بعني لي واللي ابعد منه شوي هو انه حابة أعمل جمعية أو مستشفى بأسنان لأنه ولا أي مدينة ثانية يعني أحسن من بأسنان بهاي الشغلات يعني بأسنان بطلع لها تكون فيها كل الشغلات لأنه يعني هاي بلدي أنا مضغوطة حوار عشان أنا فيني يا نجمة زو أنا مضغوطة حوار عشان نجمة رام زوتي نشر رجسي مع خيميا ילדה גדולה קיצר יאללה הולכים להזמין טיסה לברצלונה או לרומא או לאמסטרדם או לאן אני עכשיו שולחת פקס לצבא כמה פקסים כל יום וזה כי צהל החליט שאני אהיה טכנאית תקשור ואני לא אהיה טכנאית תקשור השאיפה שלי זה להיות מדריכת איזושהי יחידת שדה זה לא מה ששובצתי עליו בסופו של דבר כולם רואים לי מה שאני עושה עכשיו זה לא יעזור אבל אין לי מה להפסיד אז פקסים, פקסים, פקסים כל יום מכתב ראשון נשלח מכתב שני יוצא לדרך יש לי עוד חודש וקצת עד הגיוס האמת אני מנסה כאילו להקדיש את היום הזה להבין מה אני הולכת לעשות בחודש הזה אין לי יותר בגרויות אף פעם שזה נחמד ומטריד אותו זמן אני עושה אסלון في الأونيفرسيتا תל אביב عم بتعلم تخنيت نور شهر مدى أكتر شي بحب أغيره في حالي الرجوشوت الزايد عن لازم يعني أقل تقرب حياتي أقل مشكلة أقل عثرة بحياتي دغري بيأس بستسلم مثلا ما بنجح بامتحان فبفكر حالي انه خلص زيهم انه كل شيء عم تعمليه على الفاضي يعني برجع بقول لاصحابي والاهل اللي بدهم خيم عن جد هن اهم شيء بالحياه لانه انا لولاهم ما كنت بعدنا واقفه لهالدرجه נשן ברגל, נשן ברחוב כי אנחנו במשבר 21 ממוצע ללילה שזה 700 מתי נגשת? שנייה, אני לא זוכרת, ב-21 נעשתי ב-22 ומתגשת מדריכות התכנים אני שונאת אותם
בסדר, עם המכתב הזה... הנה, תהיה מדריכה ממש אלופה, באמת, תראי. אתם יודעים מה יהיה ממש אדיר? שכל זה יהיה ערוך. ואז אני אסתכל, ואז אני אדע. גם טסנו לחול וגם אני מדריכה עכשיו בצבא. זה יהיה מגניב. אנחנו נטוס לחול בטוח. נטוסים לחול. אבל זה שאני מדריכה זה לא בטוח. היינו אמורות לטוס לחול. ואז הופיעו בעיות כספים. ואז כשעניין הכספים איכשהו יסתדר, אז לביב לא היה דרכון. קיצר, כל הבלגן בסוף לא טסנו, וזה נורא מאכזב, וזה גם נורא עצוב. שאחת מהחברות הכי טובות שלי מתגייסת, ושאנחנו עוברים לשלב הבא. احنا اسفه كفر هيروك وين انا بنام شنيه اوكي كل يوم احد لما نرجع على الكفر هيروك يعني بنعمل زي فعاليات وشغلات عشان الجبوش في الكبوتساو في البروجكت نفسه المحل هون كتير كتير حلو عن جد كتير كتير حلو بتمنى تكون هيك واسنان كلها خضار وشغلات يعني اتخلوا الفرق بين هون والبيت انه في البيت انت تحس حالك شيخ لإشي يعني تحس انه في راحة في امان في اهل في افيرال اللي انت بتعود عليها مش زي هون صح ان احنا صرنا شهرين وهيك بس انا مش البني ادم اللي بتعطي كيلو ازدمنوت لحب وريشير مع ناس لانه بحب اللي اختار ان يكونوا ناس اللي عن جد بستاهل انهم بيستاهلوني כרגע הכל פשוט לא באוויר, לא מובן. אני די לא החלטתי מה אני עושה בחודש הקרוב. אני תמיד אוכל את זה. בא לי לנסוע, טייל. מעין זה איך זה לעזוב את הבית. כנס לבית והוא ריק, ובבית הזה אתה צריך לעשות כביסה, משלם חשמל. חתיכת כאב ראש. נראה לי אני צריכה ללכת לים לבד עם הכלב. וזה מה בכל מثل דניה בתעתיק שהוא בדק בס בתעתיק שהוא בתסתחק. ואני עד ג'וד בפקר אינו אישי صح يعني. אינו אני ما עטתניש איש בדי בס עטתניש בתסתחק. ואילי יעני ואילי אחדתו כתיר חלו.